خبر شيئر ڪنداسين، سنڌ ۾ پاڻي جي کوٽ 47% تي پهچي وئي، سکر بئراج وٽ ايڪاهٺ ڏهائي 6% پاڻي کوٽ رڪارڊ ڪئي وئي، سکر بئراج وٽ پاڻي گهرج 28900 ڪيوسڪ آهي، واهن کي 11111 ڪيوسڪ پاڻي فراهم ڪيو پيو وڃي، جڏهن ته سکر بئراج جو مٿانهون وهڪرو 17030 ۽ هيٺانهون وهڪرو 6200 رڪارڊ ڪيو ويو آهي، اوهان کي ٻڌايون پيا سنڌ ۾ پاڻي جي کوٽ 47% تي پهچي وئي آهي، سکر بئراج وٽ ايڪهٺ ڏهائي 6% پاڻي کوٽ رڪارڊ ڪئي وئي، سکر بئراج وٽ پاڻي گهرج 28900 ڪيوسڪ آهي، واهن کي 11111 ڪيوسڪ پاڻي فراهم ڪيو پيو وڃي، جڏهن ته سکر بئراج جو مٿانهون وهڪرو 17030 ۽ هيٺانهون وهڪرو 6200 رڪارڊ ڪيو ويو. سنڌ ۾ پاڻي جي کوٽ 47% تي پهچي وئي، سکر بئراج وٽ ايڪهٺ ڏهائي 6% پاڻي کوٽ رڪارڊ ڪئي وئي، سکر بئراج وٽ پاڻي گهرج 28900 ڪيوسڪ آهي، واهن کي 11111 ڪيوسڪ پاڻي فراهم ڪيو پيو وڃي، جنهن سکر بئراج جو مٿانهون وهڪرو 17030 ۽ هيٺانهون وهڪرو 6200 رڪارڊ ڪيو ويو آهي. وڌيڪ اپڊيٽس معلوم ڪنداسين نزاڪت جتوئي کان جي نزاڪت وڌيڪ ڇا تفصيل آهن پاڻي کوٽ 47% تي پهچي وئي آهي. جي سنڌ ۾ مجموعي طور پاڻي کوٽ 47% تي پهچي وئي آهي، سکر بئراج وٽ ايڪهٺ ڏهائي 6 فيصد جيڪو پاڻي آهي اهو گهٽ رڪارڊ ڪيو ويو آهي، سکر بئراج وٽ پاڻي گهرج 28900 ڪيوسڪ آهي جڏهن ته واهن کي رڳو 11111 ڪيوسڪ پاڻي جيڪو آهي ملي رهيو آهي، سنڌ کي مجموعي طور پاڻي گهرج 36720 ڪيوسڪ آهي پر سنڌ کي حصي کان 47 فيصد جيڪو پاڻي آهي اهو گهٽ ملي رهيو آهي، سکر بئراج جو مٿانهون وهڪرو 17310 ڪيوسڪ رڪارڊ ڪيو ويو آهي جڏهن ته هيٺانهون وهڪرو 6200 ڪيوسڪ رڪارڊ ڪيو ويو آهي. جي. ٺيڪ آهي وڏي مهرباني نزاڪت جتوئي.